السلام عليكم. هاد الدرس كيجي من بعد جوج دروس اللي درنا قبل. شفنا فيهم لا ديفينيسيون دان l'algorithme, لا syntaxe ou bien la structure دان l'algorithme, درنا دي زيكزامبل. في الدرس الثاني شفنا درس خاص بلي فاريابل. في الدرس هذا غنشوفو سكون نابيل لي انستركسيون كونديسيونيل، يعني التعليمات الشرطية أو التعليمات اللي كتنفذ بناء على شروط. Donc, c'est quoi une instruction conditionnelle? Une instruction conditionnelle est un ensemble des instructions qui sont exécutées selon des conditions déterminées. وغنشوفو في هاد الدرس جوج ديال les instructions conditionnelles هما l'instruction conditionnelle si وكتكتب كوم سا si كنحدد الشرط alors كنعطي النتيجة. sinon si يعني ولا إلا كان عندي شي شرط آخر سينون سي كنحدد هذاك الشرط الوغ كنعطي النتيجة ديالو. سينو إلا ما تحقق لا الشرط الأول لا الشرط الثاني كنعطي النتيجة المخالفة. l'instruction conditionnelle الثانية هي selon faire. سينو أعطينا النتيجة المخالفة fin selon. حنا on va expliquer الفرق ما بين l'instruction si و l'instruction selon avec des exemples. غادي نبداو بالinstruction si. ناخدو هاد l'exemple. يعني هذا بروغرام ولا algorithme بغينا يطلب منا نسيزيو واحد لو نومبر. الا كان هاد لو نومبر كبر من صفر راه غادي افيشي بوزيتيف لو مو بوزيتيف، الا كان صغر من صفر غادي افيشي نيجاتيف يعني لو مو نيجاتيف. دونك الالغوريثم غادي يكون كوم سا. اول حاجه كنعطيو السميه الالغوريثم سميناه بوزيتيف نيجاتيف. مادام مطلوب منا اننا نسيزيو ان نومبر يعني خاصنا نديكلاريو مينيموم اون فاريابل. مطلوب منا انه يكون اونتيي، راه درنا التيب ديالو اونتيي. دونك باش اللي بغى يفهم مزيان لي فاريابل يرجع للحلقه اللي خاصه بلي فاريابل. دونك كنكتبو ديبي وكنطلبو من لو بروغرام انه افيشي لنا لا فراز طابي ان نومبر باستعمال لانستركسيون écrire. هذاك لو نومبر طابي باش نحطوه في لو فاريابل اكس خصنا نستعملو لانستركسيون lire. دابا عاد غنستعملو لا فونكسيون او بيان لانستركسيون سي. الشرط اللي عندنا سي اكس اكبر من او يساوي صفر الوغ افيشي لينا لو نومبر اونتري اي بوزيتيف. sinon si إلا كان x صغر من صفر alors écrire le nombre entré est négatif. Donc هنا j'ai réalisé un algorithme avec l'instruction si. باش نفهمو الفرق ما بين l'instruction si et selon غادي ناخدو هاد l'exemple. Donc هنا مطلوب منا أننا نصاوبو un algorithme qui demande de saisir un nombre entier et d'afficher lundi إلا كان هاد le nombre tapé égal 1 et afficher لنا mardi إلا كان يساوي 2 et afficher mercredi إلا كان كيساوي 3 et afficher jeudi إلا كان يساوي 4 et afficher vendredi إلا كان هاد le nombre tapé égal 5. Donc la solution avec l'instruction si comme ça. Donc l'algorithme سمينا jour. عندنا nombre واحد اللي خصنا نطابيو هو x en entier على حساب l'exercice. Donc après début كان نطلبو من l'algorithme afficher la phrase taper un nombre. غنستعملو l'instruction lire pour enregistrer le nombre tapé في la variable x. Et après كنبداو les instructions avec si. Si x égale à 1 afficher لنا lundi. Sinon si x égale à 2 afficher لنا mardi. Sinon si x égale à 3 affiché mercredi. Sinon si x égale 4 affiché jeudi. Sinon si x égale à 5 affiché vendredi. Donc هنا on a réalisé l'algorithme avec l'instruction si. ولكن كاين واحد الملاحظة مهمة هنا. كاين بزاف ديال لي لين. دونك هاد لا سانتاكس ديال هاد الالغوريثم طلب منا اننا نكتبو بزاف ديال لي لين باش يعطينا النتيجة ديال هاد ليكزيرسيس.
دونك هنا كيجي الدور ديال لانستركسيون سولون الدور ديالها انك تمينيميزي لا سانتاكس او بيان لي لين. دونك افيك سولون غادي يكون لا سانتاكس ديال الالغوريثم كوم سا. نفس الاسم ديال الالغوريثم. on a déclaré la variable x en entier. Donc طلبنا من l'algorithme afficher la phrase taper un nombre, lire pour enregistrer ce nombre dans la variable x. وكنبداو l'instruction selon. Donc نكتبو selon x à l'heure. Case 1 lundi, case 2 mardi, case 3 mercredi, case 4 jeudi, case 5 vendredi. هنا إلا لاحظنا معناش بزاف ديال لي لين. دونك هذا هو الدور ديال selon اللي هي سويتش في لي زوتر لونغاج دو بروغراماسيون.